بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال المؤلف رحمه الله: ما هو الشرك الأصغر؟ الجواب: هو يسير الرياء الداخل في تحسين العمل المراد به الله تعالى. قال تعالى: فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا، ولا يشرك بعبادة ربه أحدا. وقال صلى الله عليه وسلم: أخوف ما أخاف عليكم الشرك الأصغر. منی واجہ و برات و عزیزاں، پیسرگیں ہفتگ ءَ ما شما شرک اکبر ءِ بارہ ءَ ونت، مزنیں شرک۔ اور آئی ءِ صرف مزنیں شرک ءِ یک قسمے ما ونت، آ ہمشیں کہ اللہ رب العالمین ءِ ہمراہی ءَ دگہ یکے ءِ عبادت کنگ، دگہ یکے ءَ ہمینچو دوست دارگ چو اللہ ءِ وڑا، اور خوف و ترس چو اللہ ءِ وڑا، رجا و امید ہما کہ اللہ رب العالمین ءِ واسطہ دارگی ہما ڈولا آ یک مخلوق ءِ گوما بدار۔ اے خلاصہ ہمشہ کہ عبادت اللہ چہ ابید یا اللہ ءِ گوما دگہ یکے عبادت کنگ۔ تو اے شرک اکبر ایں۔ اور پشتا ما شما اے ہوں ونت کہ شرک اکبر آ سک باز خطرناک ایں۔ وقتے کہ عمل توکا بیت ایں اور توبہ نہ کا انسان، آ مدام جہنما بیت اور جنتا ہچبر نہ رو۔ مرچی ما شما انشاءاللہ وانیں شرک دومی قسم، آئی گوشن شرک اصغر، کستریں شرک۔ تو اے ہوں خطرناکیں گناہے۔ اے دگہ گناہاں چہ مستریں گناہے، گناہ کبیرہاں چہ مستریں گناہ شرک اصغر ایں۔ اور اشی بابتا ہوں ہنچو کہ پیسرا ما گوشت کہ اللہ تعالی فرمانے، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء۔ اللہ تعالی شرکا نہ بخشیت، تو اشی چہ مراد یعنی دوئیں شرکاں صحیح ایں۔ علماء یعنی اگرچہ دوئیں صحیح ایں، بلے صحیح تر مردم ہمیں معلوم بیت کہ اے شرک اصغر ہوں اے چیز توکا گون ایں کہ اللہ تعالی اگر انسان توبہ مکاں یا اللہ تعالی یا نہ بخشی، بلے اشی ءِ گوں مسترین فرق ہمشیں، مسترین شرک ءِ کہ اشی ءَ اللہ رب العالمین نہ بخشی، معنی اشی کہ اے جہنم ءَ روت، نعوذ باللہ۔ بلے پدا نتیجہ ہمشیں کہ اللہ رب العالمین آئی ءَ معاف کاں اور جنت ءَ رو۔ بلے شرک اکبر آ ہچبر جنت ءَ نہ رو، آ ہچبر معاف نہ بی۔ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء۔ تو مرچی ما وانے شرک اصغر بارہ ءَ۔ اور اے ہوں اشی خطرناکی ہمشیں کہ اے وقتے کہ عمل توکا شرک اصغر بیت ایں، آ عمل اللہ کرا قبول نہ بیت۔ آ دعا کہ آئی توکا ریا شرک ہستیں، شرک اصغر، آ دعا اللہ کرا قبول نہ بی۔ اور ہمیں پیما ہما نماز کہ آئی توکا اے شرک ہستیں، آ نماز اللہ کرا قبول نہ بی۔ ہمیں پیما ہر نیکیں عمل کہ آئی توکا اے شرک بیت ایں، اے شرک آ عمل ءَ مکمل باطل کاں یا کہ آئی اجر و ثواب ءَ کم کاں تو اللہ دربار ءَ قبول نہ بی۔ شرک اصغر چیا گوشاں؟ شرک اصغر ادا امام صاحبہ واجہ کتاب مؤلفہ آئیا یک مثال دانتگ و بیان کتا۔ شرک اصغر یک مثال بیان کتا۔ آ ہمشی یسیر الریا، کمکیں پیش دارگ، یک عملے تو کنے اللہ واسطہ، بلے تو آ عمل تہا، تئی نیت تہا پدا پیش دارگ کے۔ ہما عمل کہ تو کنگ آئے پہ اللہ واسطہ، شروع تو شروع کتا پہ اللہ، بلے پدا شیطان کئے اور تئی دل ءِ تہا ریا پیدا کن، پیش دارگ۔ اور ہمے واسطہ تو اے عمل ءَ ہنگا شرتر کنے۔ پیسرا تو عمل انچو شر نہ کتگا، بلے وقتے کہ اے تئی دل ءَ اتک، پیش دارگ مانا اشے کہ یکے منا گندگائیں، یکے منا چارگائیں۔ تو نماز شروع کو اللہ جل جلالہ واسطہ، دو رکعت وانے، سنت وانے، نفل وانے، تہجد وانے، تو اللہ واسطہ شروع کو، بلے پدا تو دیت یک مردمے منی کمرہ ءَ آتک، تو نماز ءَ ئے تئی کمرہ ءَ آتک، یا تو مسیت ءَ، تو زانت کہ مردمے آتک منی پجاروکے، اور خاصتاً طالب علم گندی منی شیخ آتک یا واجہ آتک، ہنچینے کہ آئی ءِ نزدیکی ءَ لوٹیت۔ تو ہمین عمل کہ نماز کنگائیں، نی اشیا دراشتر کن۔ پیسرا آئی انچو دلا نہ ہا، بلے نی تسبیحاں بجائے سبحان ربی العظیم رکوع یک برے گوشگا نی پنچ رندا گوشتی۔ چیا کہ اے مردم منا گندگائیں، اے مردم منا چارگائیں، تاکہ پدا منی دیما نام گرگ بہ بی کہ اے بلاہیں عبادت گزارے۔ تو عبادتاں سک شر کن، وتی رکوعاں، وتی سجدہاں، وتی نمازاں، وتی وازاں، وتی نصیحتاں۔ تو اے شرک اصغریں۔ اے وڑیں چیز انسان نیتا بے، آ عمل کہ استیں اللہ رب العالمین آئی قبول نہ کن۔ اے سک خطرناکیں۔ چم واسطہ پدا ایشی دلیل ہوں قرآن و سنت ذکر کتگاں واجہ۔ اللہ جل جلالہ فرمائنی سورہ کہف تہا کہ ما شما یہ وانے ہر جمعہ، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ یہ سورہ کہف آیت نمبر 110۔ جل جلالہ اللہ رب العالمین فرمائنی، فمن كان يرجو لقاء ربه، ہر کسا کہ اللہ رب العالمین دیم پہ دیمی اور ملاقات یقین ہا، آئی ایمان ہا کہ ما اللہ کرا رواں اور اللہ دیما اوشتاں، آ چون بکن گڑا؟ آ چی بکنت کہ آ ای اللہ دیمگا اوشتگا آ اللہ تعالی آئی کامیاب کن۔ فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ عمل بکا، عمل صالحیں اور آئی توکا کسا ہچ شریک مکا۔ دو چیزاں ادا، یکی عمل بکا، عمل صالحیں۔ صالحیں عمل، نیکیں عمل، کجا وقتا نیکی گوشگ بی؟ ہما وقتا کہ ای دوئیں چیز آئی توکا باں۔ یکی ہمشی عمل صالح چہ مراد، یعنی اللہ رسول شریعت مطابق بی ہما عمل۔ نی گڑا عمل صالحیں عملی۔ نبی شریعت مطابق بی۔ اگر ہر عبادتے بیتری اللہ دین مطابق بی، اللہ شریعت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت مطابق بی، یہ عمل صالحیں۔ یکے نماز وانی، بلے نماز ءَ بجائے چار رکعت ءَ ظہرے گا یا پنچ رکعت وانی، شش وانی، اے عمل صالح نہیں۔ بلے تری نماز وانگا ہیں تو اے عمل صالح نہیں۔ پرچی؟ پرچی کہ عمل صالح ہما ہیں کہ آ شریعت مطابق بی۔ یکے بوشی ما حج کناں، فلان جاگہ، کعبۃ اللہ نہ رو طواف نہ کن، دگہ چیزے طواف کن، دگہ جاگے رو۔ سمجھے نا؟ تو یہ عمل صالح نہیں، پرچے کہ دین مطابقہ، شریعت مطابقہ نہیں۔ تو اولی چیز ہمشے کہ آ شریعت مطابقہ بی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم دین مطابقہ بی۔ ولا يشرك بعبادة ربه أحدا، اور دومی ہمشے کہ آئی توکا یہ عبادت تہا کس شریک مکن۔ ہچ ذرہ برابر دگہ یکے واسطہ یہ عمل مبیت۔ نی گڑا عمل قابل قبول اللہ کرا۔ تو ریا دو قسم ہیں چنائیا۔ یک ریائی ہمائیں کہ منافقاں کتگ اور کنگا انتی اور بیگا انت، قیامت ہستا منافق۔ اے نہیں کہ ما گوشیں منافق ہما کہ اللہ نبی زمانہ کا بیتگ، ہر دور ہستیں۔ آئی گوشاں ہما اصل ایمان ہے، اصل اسلام تہا نفاق۔ یعنی اصلاً اسلام قبول نہیں، بلے اتر مسلمان گوشی۔ اصلاً آئی یقین و باور نہ کن کہ اللہ رب العالمین ایوکا وحدہ لا شریک ہے، بلے زبان ہنچو گوشیت۔ اصلاً آئی باور نہ کن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم رسول آخری، بلے ہنچو زبان گوشی کہ ہو اللہ آخری رسول منانے۔ اصلاً باور نہ کن کہ نماز فرض ہیں، بلے زبان گوشی ہو فرض ہیں۔ سمجھے نا؟ ای اصل نفاقی، ای اصل دین اصل تہا۔ ای مسلمان دل توکا ای بیت نہ کن۔ اگاں ای بیت، آ مسلمانی چہ درکے انسان۔ بلے یک دگہ یک ریائے ہستے نامے پیشدارگی، آ ہمشی کہ اصل عمل تی اللہ واسطہ ہیں، بلے درمیان پدا شیطان کے اور آئی توکا تو عملا کم و شرتر کنے۔ ہنچو کہ ریائے مثال دا واجہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان، اخوف ما اخاف علیکم الشرک الاصغر۔ درستاں چہ مستریں خوف، مستریں ترس کہ ما شمئے سرا ترسانی۔ کیا گوشگاں اللہ نبی؟ صحابہ کرام۔ صحابہ کرام چہ ترسگاں اللہ نبی درستاں چہ گیشتر گوشی منا چیئے ترسیں؟ شرک الاصغر۔ یہ ہمیں کسانیں شرک ہے۔ پرچی مزنیں شرک و نیش و سمجھتا درستاں۔ آئیے شما کس نہ کنے۔ بلے کسانیں شرک سک خطرناک ہے، چم واسطہ آ انسان دل تہا، زبان تہا، ظاہر باطن ہر لحاظ کے۔ اور شرک اصغر ظاہر ہوں ہستیں، باطن ہوں ہستیں، زبان ہوں ہستیں اور عمل ہوں ہستیں، دل ہوں ہستیں۔ دل شرک ہمشیں کہ آئی تو ریا، ہمیں کہ ما مثال دا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا دگہ حدیثی ءَ جست اش کو، شریں واجہ، اے شرک اصغر چیا گوشاں؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک مثال دا بیان فرمائند، یقوم الرجل فیصلی فیزین صلاته۔ مردم نماز وانی، پاد کے اللہ واسطہ وانگائیں، پاد کے نماز شروع کا، بلے ای نماز اشیا شرتر کاں، پرچی کہ آ دگہ یکے چارگائیں۔ دگہ یکے چارگائیں نماز شر کاں۔ اچھا، سنتی وانگی نہ، بلے چارتی کہ واجہ در نشتگانی پاد ات تاکہ واجہ نشتگاں بگندی سنتاں وانی۔ سمجھے نا؟ تو اے ریا اے، اے پیشدارگے۔ تو اے خطرناکیں گناہ سکیں اور نبی صلی اللہ علیہ وسلم انچو گوا کہ من سک ترساں۔ اے گناہ چونیا اشیا نیکیں مردم کناں۔ اے گناہ گیشتر بدیں مردم اے گناہ باز کم نہ کنتے۔ اے گناہ گیشتر ہمیں نیکیں نمازی، روزگدار، حج کنوک، اے درو گیشتر اے ہمشان توکا کہتے۔ اے ریا و پیشدارگ، پدا آخری عجب و تکبر وغیرہ۔ تو چمو واسطہ اے خطرناک ہے۔ یکے اگر نماز وانیت، آیا اللہ واسطہ وانی۔ بری بری مردم دعا کن، دلا اذکار ذکر وانگائیں۔ بلے یکے کرا کہتے نندی نیوشی سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ سمجھے نا؟ مقصد ہمشیں کہ اے سبحان اللہ واجہ اش بکن۔ سمجھے نا؟ اے ہوں ریا ہے، پیش دارگے۔ سمجھے نا؟ سجدہ شتہ دعا کنگائیں۔ پدا نزدیکا اے انچیں مردمے کہ پجاروکے، نو ہمدا دعا لوٹی کہ اے اللہ منی مات پتاں ببخش۔ مقصد ہمشے کہ اے مرد بسمجھی کہ ما وتی مات پتانی واسطہ اے ڈولا دعا کناں۔ سمجھے نا؟ تو اے اللہ واسطہ نہیں، پرچی کہ نیت بنا کہ چست بی، آ زانگ بی ہر کو وتی نیت زان۔ چون واسطہ اے سکیں خطرناکے۔ مردم بایدیں کہ خالص ہر عملے کن، آئی اللہ واسطہ بکن۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم نماز مثال دا صرف۔ اور ہمیں پیما قرآن مجید تلاوت ہے۔ بعض مردم میت واسطہ وقت کہ مردم وفات بی تو لگی گوں میسجے کہ واٹس ایپ گروپے، اللہ رب العالمین اشی ببخشات۔ سمجھے نا؟ مقصد دعا لوٹگ نہ، مقصد ہمشی کہ مرد وش بی بی۔ سمجھے نا؟ میت واسطہ نہ، مقصد ہمشی کہ واجکار چما وش بی کہ من دعا کو۔ درو ریا توکا کاینتے، اللہ تعالی پناہ بدا۔ اور ہمیں پیما قرآن مجید ہیں، آئی وانگا ہیں، پیشدارگ واسطہ وانی، آئی وانگی نہ بلے پیشدارگ واسطہ۔ یکی پیشدارگ ہیں، تو ظاہری عمل تو گندگ، ما دگہ یکی گندگا ہیں، چمو واسطہ تی عملا شرتر کنے۔ یکی اشکنائینگیں کہ مردمے آ ترا گندگا نہ ایں، بلے تو ہنچو عمل کنے تاکہ مردم کہ منی آواز اشکناں، منی تعریف بکناں۔ مثلاً قرآن مجید تلاوتا شریں اندازے گٹا اے واسطہ نوانتے کہ مردمانی دلا خشوع خضوع بیتیں، مردم متاثر بباں۔ بلے آئی نیت و مقصد ہمشے کہ وشگٹی ایں، پیش دارگ ایں۔ ہمے پیما بانگ، ہمے پیما اے دگہ عبادت ہرچی کہ ہستاں۔ اے ریا چمو واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے سکیں خطرناکیں عملے۔ چمو واسطہ اے شرک اے، اے شرک اصغر ایں۔ اشیا چہ مردم ببچی۔ اشیا چہ ہما عمل انسان ءِ اللہ کرا قبول نہ بیت۔ دعا ءِ توکا ریات قبول نہ بی، نماز تہا ریات کہ نماز قبول نہ بی، صدقہ ءِ توکا ہمے ڈولا۔ بعضی علماء گوشن کہ ہر عملے کہ آ جدا جدا ایں، حصہ حصہ بی، تو آئی ہما حصہ کہ ریات کا ہما حصہ قبول نہ بی۔ مثلاً تو یک غریبے ءَ 5 دینار دات، سمجھے نا، 1 دینارے دات، یا ہر چنچو دات، پدا دگرے ات، تئی دلا نہ دیگ ہچ ڈولا، بلے چونکہ تو دی واجہ من گندگاں چارگاں تو پدا زرے کش دا۔ سمجھے نا؟ پدا دگہ دینارے دات، 5 دینار دات، 10 دینار دات۔ تی آ عمل کہ تو اللہ واسطہ پیسرا کتا، آ قبول بی اللہ کرا۔ بلے ای کہ پہ پیشدارگ، پہ مردگ منا بگندیت، سمجھے نا؟ ای کہ دل توکا ای چیز اتک، حالانکہ ظاہرا ہچ نہیں، عمل یکین ہے، بلے دلا چہ ای چیز کہتے ہیں۔ چمو واسطہ ای یک سکے خطرناک عملے اور گیشتر ما عملاں اگاں ما وتیگاں غور و فکر بکنیں، حقیقتاً ما بچاریں کہ مئے گیشتریں عملاں توکا ریا نعوذ باللہ آ باز کہتے ہیں۔ اد دگہ شرک اصغر دیما پدا دگہ مثال دا واجہ، ومن ذلك الحلف بغیر اللہ۔ ای شرک کہ من بیان کو، ریا، پیشدارگ، اشکنائینگ، ای دلیگیں، شی ظاہرا کس نگندی۔ بلے دگہ یک شرکے ہستیں کہ آ زبان شرکیں۔ آ ہمشیں کہ غیر اللہ ناما قسم ورگ، ای ہوں شرکے۔ غیر اللہ ناما، اللہ چہ ابید دگہ یکے قسم ورگ، آئی ناما، ای ہوں شرکے۔ مثلاً منا وتی پت قسمیں، وتی پیرک قسمیں، وتی قوم قسمیں، اور ہمے پیما منا کعبہ قسمیں، بیت اللہ قسمیں، امانت قسمیں، تئی سر قسمیں، مات قسمیں، اے درو غیر اللہ، یعنی اللہ چہ ابید۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس کہ قسم وارت، آ صرف اللہ ناما قسم بوا۔ غوث ءِ، دستگیر ءِ، فلاں زیارت ءِ قسم ءِ، اے درو کہ استیں شرک توکا کاینت۔ اے درو شرک آں۔ اور اے خطرناکیں گناہے، شو واسطہ توبہ استغفار سک لازمی۔ اگر توبہ استغفار نہ کو، گڑا اے عذاب ہمائیں کہ پیسرا ما بیان کو۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، دیما واجہ حدیث آورتا، لا تحلفوا بآبائکم ولا بامہاتکم، کہ شما وتی مات و پتانی قسم مہ ورت۔ دگہ حدیث ہستیں، قسم ورے صرف اللہ ناما قسم بورے۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہمیں پیما، لا تقولوا والکعبہ، من کعبہ قسم چو مگوش۔ اگاں تئی دپا ہمیں نشتہ ہمیں قسم، گڑا واجہ دگہ طریقے سوچ دا کہ آئی قسم شریں قسمے بی۔ تو بگوش ورب الکعبہ، منا رب کعبہ قسمیں، یعنی کعبہ رب قسمیں۔ منا کعبہ رب قسمیں، منا منی مات سرے نہ، بلکہ منی مات رب قسمیں۔ ہمیں ڈولا یعنی قسمہ اللہ گا مردم بوا۔ اگر غیر اللہ قسم ہوا، اے شرکے، اے شرکے اور اے خطرناکیں گناہے۔ لہتے امانت قسم آوا، لہتے روزی قسم آوا، اے درو ناجائز و شرکاں، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیثا میشیں دیم بیان بیت۔ اور دگہ حدیث واجہ ہستے، من حلف بغیر اللہ فقد کفر او اشرک۔ عمر رضی اللہ تعالی عنہ اے حدیث بیان کنوکیں کہ ہر کسا غیر اللہ ناما قسم وارت، اللہ چی ابید دگر ناما، ولی نیکیں صالحین، ہر کسی کہ بھی آئی مثال بیان کتا، فقد کفر او اشرک، بزاں یہ شرک و کفر کو۔ یعنی اس شرک کفرا چہ مراد یعنی ہما کہ کسانیں شرکیں، کسانیں کفریں۔ اور بری بری ای قسم ہم مزنیں شرکا ہوں روتیں، مزنیں شرکا رو۔ وقتی کہ آ ناما کہ تو قسم ورگائے، آئی تعظیم و آئی عظمت ہمینچو بی کہ تو آئی ناما قسم ورگا تیار نہ، اللہ ناما قسم ورے۔ گڑا ای وہدا ای وڑیں قسم کہ تو ورے، ای شرک اکبر توکا نعوذ باللہ روتیں۔ تو اے درست کہ ہستیں ناجائز۔ دگہ شرکے ہستیں، شرک اصغرے، ادا دگہ یک لہتے مثال بیان کتا، آئی بیان کناں اور خلاص بی۔ یکے ہمشی کہ ہرچی زبانی دگہ شرکے، ہرچی اللہ بلوٹی تو بلوٹے، اے زبانی شرکے، اے باز سک۔ ایشی ءَ ما سک باز گوشگا ایں اور ما صحیح ہوں نہ ایں۔ آ ہمشی کہ یک کارے چیزے کہ تو مردمے کرا روئے، تو گوشے واجہ ہرچی اللہ بلوٹی و تو بلوٹے۔ اے شرکے۔ اے شرکے اور شرک اصغر خطرناکے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا یکے ہنچو گوشت، ما شاء اللہ و شئت۔ اے نبی، ہرچی کہ اللہ بلوٹی تو بلوٹے، ہرچی اللہ بلوٹی اور تو بلوٹے۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ اجعلتنی للہ ندا، تو منا اللہ برابرا کنگائے، اللہ گوما منا یعنی برابر کو تو منا۔ تو لوٹ اللہ گیں، مئے شمئے لوٹ، اے اللہ لوٹ چیرائیں۔ چمو واسطہ اگرچہ مارا ہوں ارادہ ہستے، نبی صلی اللہ علیہ وسلم ہوں ارادہ ہا، چیزے لوٹی، اے چیزا لوٹی، آ چیزا لوٹی، اے چیز ارادہ کا، ارادہ ہستے۔ بلے اے ارادہ گوں اللہ ارادہ برابر کنگ، اے لفظی شرکے۔ اے لفظی شرکے، چمو واسطہ شرک اصغرے، کسانیں شرک۔ یعنی ہرچی اللہ بلوٹی و تو بلوٹی۔ چو مہ گوشیت ہچبر، بلکہ اگر یکے اگاں کارے شر کو، گوشی کارے شر کناں، بگا ہرچی اللہ بلوٹی شرتر و افضل تر ہمشیں، یا کہ ہرچی اللہ بلوٹی اور پدا تو ہرچی لوٹے پدا، یعنی اے لفظا ہور مکنے گوں اللہ گوما، اللہ مشیت و اللہ ارادہ گوما، ہرچی اللہ بلوٹی تو بلوٹ نہ، بگا ہرچی اللہ لوٹی و پدا واجہ ہرچی تو گوشے، ہرچی تو لوٹے۔ اے ڈولا اے شرکا چہ مردم بچیت۔ تو اے الفاظانی توکا اوں شرک نبی صلی اللہ علیہ وسلم بیان کتا تاکہ ما شما بہ بچیں چیزاں۔ اور اے خطرناکیں سکیں گناہ ہاں۔ اے شرک چہ اے دگہ گناہ کبیرہ مستریں گناہے۔ چہ زنا، چہ دزیا، چہ اے دگرا، چہ شراب خوریا۔ اے شرک، اے کسانیں نے، اگرچہ ما نام کسانیں کتا، تاکہ آ شرکا چہ ما ہمینچو اے تقسیم شر معلوم بی۔ وگرنہ اے کسانیں معنی نہیں کہ شیا تو ہرچی کنے بکنا۔ اے معنی، اے گناہ کبیرہ اے دگہ ہستاں درستاں چہ مستریں۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما اللہ ناما دروگیں قسم بورا، اے منی واسطہ شرتریں، بہتریں۔ ما زاناں اے دروگی، ما ہنگا اللہ قسم ورگا۔ اے کئے گوشگائیں؟ اے مفسر قرآن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، عظیم صحابی، فقیہ۔ اے صحابی گوشی، اگر ما اللہ ناما دروگیں قسمے بوراں، اے ہنگا شرتریں کہ ما اللہ چہ ابید دگہ یکے ناما راستیں قسمے بوراں۔ غیر اللہ ناما راستیں قسم وراں۔ حالانکہ راستے، بلے قسم چونکہ غیر اللہ نامائیں، اللہ چہ ابید دگہ یکے نامائیں، مات سر قسمیں، پت سر قسمیں، بلی تی گپ راستیں گپے، اے مستریں گناہے چہ اے گناہا کہ تو دروگے سر قسم ورگائے اور اللہ نام ورگائے۔ تو گوشے اللہ من قسمیں کہ من چو نہ کتا، حالانکہ تو کتا۔ اے مستریں گناہ، اے کستریں گناہے۔ بلے تو گوشے کہ مات سر قسمیں کہ ما اے کار کتا، اے کار نہ کتا، بلے تو راست گوشگائے، بلے اے مستریں گناہے۔ اے مستریں گناہے، پرچی کہ شرکے اور آ گناہ کبیرہ اے۔ چمو واسطہ شرک خطرناکے۔ دگہ لہتے مثال واجہ آورتا، آہوں ہر وقت مئے زبانانا شرک مثالاں۔ لولا اللہ و انت، اگر اللہ مبتیں تو مبتیں، واجہ مرچی ما برباد بتگتا۔ اے شرک۔ اگر اللہ مبتیں تو مبتیں، اگر اللہ مبتیں تو مبتیں، اے شرک۔ پرچی؟ پرچی کہ تو اللہ برابر آئیا لفظی شرکے، عقیدہ چینا کبیرہ شرکے نہیں، لفظی شرکے زبانے۔ لولا اللہ و انت وما لی الا اللہ و انت، منا دگہ کس نہیں بغیر چہ اللہ و ترا، اے اوں شرکے۔ سمجھے نا؟ بغیر، منا دگہ کس نہیں بغیر چہ اللہ و ترا، تو اللہ گوما اشی ہور کنگائے۔ تو چو گوشت کنے کہ منا دگہ کس نہیں بغیر چہ اللہ، اور پدا توے، پدا رندا۔ یعنی اللہ رب العالمین اولاً آئی باید نام گرگ بی، آئی نام، آئی گوما، ذات گوما لفظی ہوں شرک مبی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چمو است فرمائنت کہ لا تقولوا ما شاء اللہ و شاء فلان، چو مگوشے کہ ہرچی اللہ لوٹی تو فلانیا لوٹت، بلکہ بگوشت کہ ہرچی اللہ رب العالمین بلوٹی۔ اے درو ہمے ڈولیں اے شرکاں کہ آ کہ استیں انسان زبان ءَ کاینت۔ اور ہمے پیما دگہ شرکے آ عملی شرکے، آ ہوں نبی صلی اللہ علیہ وسلم بیان کتا باز جاگہ کہ مثلاً گوشے کہ اے فلاں استار وجہ ہور بیت، فلاں استارا ہور آورت، ہور فلاں استارا آورت، فلاں استار ظاہر بیت، ہور آو، فلاں استار گار بیت، ہور آتک۔ نہ۔ تو اے ہور اللہ نعمتے۔ اے نعمت نسبت مخلوق نیمگا مکن، بلکہ اللہ رب العالمین۔ بگوش اللہ فضل و کرما ہور آتک۔ اللہ فضل و کرما مارا ہور رسد، ہور بیت۔ چو مگوش کہ فلاں استار وجہ اے ہور بیتا۔ اے ہوں شرک توکا کیت۔ اور ہمے پیما دگہ بعض مثالے، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یکی چو بگوشیت کہ لولا الکلیبۃ لأتانا اللصوص۔ حالانکہ مئے زبان سرا سک بازیں اے لفظ۔ مثلاً کچکے تو داشتا، دز اتکاں کچک گپت، دز شتنت اتکاں۔ نی تو چے گوشے؟ گوشے اگاں اے کچک مہ بتیں دز اتکگتاں۔ عبداللہ بن عباس گوشے اے شرکے، اے لفظی شرکے۔ اگاں اے کچک مہ بتیں دزا مرچی منا پلتگا۔ اے کچک وجہ یعنی ما بچتاں۔ بلے اے تو بگوش ہمے ڈولا کہ اللہ فضل و کرما، اللہ مہربانیا چے من بچتاں اور پدا اے سبب چی بی؟ سبب اے کچک بی۔ بلے اے کہ تو گوشے کہ ڈائریکٹ اللہ رب العالمین تئی ہچ ڈولا ذہنا نیست اور صرف ہمے سببا، ہما کہ سبب بتا، ہمائی نیمگا نسبت کنے ہمے کارا، اے ہوں عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کئے؟ عبداللہ بن عباس عظیم، قرآن مستریں مفسریں، قرآن مستریں مفسریں۔ آ گوشی کہ اے ہوں شرکے۔ ہمے پیما ما گوشیں مرچی اے حادثہ بچتیں، گوشی اے ڈرائیور مہ بتیں مرچی ما مرتگتیں۔ سمجھے نا؟ مرچی ما مرتگتیں۔ اے ہوں شرک توکا کہ بگا اللہ فضل و کرما بچتیں۔ اللہ فضل و کرما اور پدا اشی محنتا یا اشی کوششا یا اشی ذہنیتا۔ بلے اول شے اللہ جل جلالہ۔ وما بكم من نعمة فمن الله۔ ہر نعمتے کہ کہتے ہیں اللہ نیمگا ہیں۔ اگر تو مصیبتی رکھتے ہوں، اللہ ترا رکھینی۔ اگر مصیبتی ترا سرا کپت، آ ہوں اللہ رب العالمین۔ نعمتی کہ اللہ نیمگا چہ کہتے۔ چمو واسطہ یہ نعمت کہ وقتی کہ ترا رسید، اشیا اللہ رب العالمین طرفا نسبت بکن اور بگش اللہ مہربانی، اللہ فضل و کرم۔ پرچے کہ آ مضبوط ہیں، سمجھے نا؟ گوشے یہ 2000 لیڑ گپت، یہ مرچی 2000 ما بتے ما مرتگتیں۔ تو بگو اللہ مہربانی ہے، اللہ رحمت ہے، اللہ فضل و کرم ہے کہ اللہ بچیں تا۔ تو ای درو ہنچیں شرکاں کہ ای زبان سرا عام مہلوک شرک نزانت، نسمجیت، حالانکہ ای بلاہیں گناہ، عظیم گناہ۔ چمو واسطہ چہ ای چیزاں بچگ لوٹیت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ من درستاں چہ مستر، حتیٰ کہ مسیح الدجال، یعنی دجال فتنہ سکیں مزن فتنہ ای کہ آئی باز مردم، یعنی کم مردم کہ آ خالص مومن مخلصیں آ بچیت، وگرنہ مہلوک درو روت گوں۔ پرچی آئی توکا درستیں فتنہ اللہ ہر وڑیں آ طاقت داتا۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ دجال فتنہ چہ گیشتر ہنگا ما شمئے سرا ہمے شرک اصغر ترساں۔ اے شرک اصغر خطرناک ہیں۔ بعضی ما موحدیں مردم ہیں، ما شرکا زانیں، ما قبراں سجدہ نہ کنیں، ما غیر اللہ چہ نہ لوٹیں، بلے چیئے ہمے ریا، ہمے نام اور ہمے چیز ہمے زبان سرا میگا کائیں تو مئے عمل برباد با۔ چمو واسطہ یہ چیز زانگ لوٹاں۔ اور یہ چیزاں زانگ طریقہ ہمیشیں کہ مردم علم بسکی، بوانی، علماء مجلسہ بنندی۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وسلم۔